ہݨ شیخ نذیر صاحب کوں تشریف گھن۔ سب دوستوں کوں السلام علیکم۔ ساری زندگی ایویں ڳل ڳئی اے، چلو ہݨ تاں یار سدھار گھنوں۔ سچے دل دے نال کروں توبہ، نہ کہیں دے کول ادھار گھنوں۔ جو زندگی باقی بچدی ہے، اوہا خوشیاں نال گزار گھنوں۔ جتھ نذیر سوہݨے دا ناں آوے، چم لا اکھیاں کوں ٹھار گھنوں۔ ہݨ تھوڑا جیہا ہجر آلے پاسے۔ چا ہجر دی سوئی میں پھٹ سیتن، دھاڳا یار امید دا پو تے۔ میݙا کہیں نی ٻہہ تے حال پچھا، چپ کر ڳیا ہاں رو رو تے۔ ہر چیز اوندی ہم سانبھ رکھی، میں دل اپݨے وچ ڈھو تے۔ چولا سکݨے سٹ نذیر آیاں، انہاں ہنجواں دے نال دھو تے۔ دل آکھے یار رسائی کریے، پر درد جگر کوں کھمدا ہا۔ نہ سمݨ ݙیندا ہا کہیں ویلے، ہر ویلے خون اچ دھمدا ہا۔ میݙا چیتا ایں گردان کیتوس، ریہا چیتا میݙا بھمدا ہا۔ میں نذیر جے دل دی من گھندا، ہاں نکل تے ٻاہروں امدا ہا۔ میݙے مارݨ وچ جے خوش ہئیں توں، میکوں مار تے غیر توں کیا گھنسیں؟ اے تاں پہلے یار نظر دی ہئی، ہتھ ہاں میݙے توں چا گھنسیں۔ ہتھ ݙیسیں غیر دے ہتھیں وچ، چھلے غیر دے ہتھ اچ پا گھنسیں۔ میں نذیر اڄ جھوک لݙائی وینداں، چلو ہݨ تاں سکھ دا ساہ گھنوں۔ ہک تیݙا دل خوش کرݨ کیتے تیکوں، ہک تیݙا دل خوش کرݨ کیتے تیکوں اپݨیاں خوشیاں ڈھول ݙتم۔ تیکوں عیش آرام دا گھر مل ڳئے، میں اپݨے آپ کوں رول ݙتم۔ تیکوں ݙکھا ݙیکھ نہ ساہندا ہم، سکھ ݙکھ دے ساویں تول ݙتم۔ جیڑھی میں نذیر دی زندگی ہئی، او وی سر تیݙے توں گھول ݙتم۔ دل کڈھ تے اپݨے جگر وچوں تیکوں اپݨا سمجھ تے یار ݙتم۔ بھاویں کول تیݙے میݙی جت ہائی، میں ڄاݨ تے بازی ہار ݙتم۔ تیکوں پیار دے میں ہن جام پلائے، بھاویں اپݨے آپ کوں زہر ݙتم۔ جیڑھی بچدی زندگی نذیر دی ہئی، او وی سر تیݙے توں وار ݙتم۔ آکھے غیر دے لڳ برباد کیتو، ہݨ کریں آباد تے کیا فائدہ؟ ساری زندگی رکھیو قید میکوں، اڄ کریں آزاد تے کیا فائدہ؟ نہ کہیں ویلے میکوں ڳل لایو، ہݨ کریں ٻہہ یاد تے کیا فائدہ؟ میں نذیر دے جیندیں نہ آیو، آویں مرݨ دے بعد تے کیا فائدہ؟ میں تاں تیݙے بارے کہیں غلط سوچا نہ ہم، ودا اونویں رواویں تاں مرضی تیݙی۔ میں تاں تیݙے بارے کہیں غلط سوچا نہ ہم، ودا اونویں رواویں تاں مرضی تیݙی۔ چولا میݙا ہووے میݙے ہنجوں دے نال، میݙے کولوں دھواویں تاں مرضی تیݙی۔ ہووݨ لڳدے تیݙے سݙ توں وی آویں، ہتھیں نال مراویں تاں مرضی تیݙی۔ میݙی میت ہووے پئی سامݨے تیݙے، جے توں نہ چواویں تاں مرضی تیݙی۔ او لوک رووݨ آون میݙی میت اتے، توں ہنج نہ وہاویں تاں مرضی تیݙی۔ غیر چا تے ونڄن پئے جنازہ میݙا، نہ قبر تے آویں تاں مرضی تیݙی۔ ہووے تݙا وچھا میݙے گھر دے اندر، نہ تݙے تے ٻاہویں تاں مرضی تیݙی۔ قل خوانی دا ہووے جے پتہ تیکوں، قل میݙے نہ کھاویں تاں مرضی تیݙی۔ او جمعے راتی چلھیے کریندے رہ ڳن، ہتھ پیریں تیݙے توڑی لیندے رہ ڳن، اونویں عذر بݨاویں تاں مرضی تیݙی۔ وے جیندے تاں تیݙے تنازعے نہ مکے، پر موئیں وی تیݙا تنازعہ رہیا۔ جیندے تاں تیݙے تنازعے نہ مکے، پر موئیں وی تیݙا تنازعہ رہیا۔ ٻیٹھا ریہوں توں وچ لڳدیاں دے، میݙا چیندا غیر جنازہ رہیا۔ نہ کندھا ݙتو میݙی میت کوں، آ زخم تھیندا ولا میݙا تازہ رہیا۔ وچ چھاڑے وی روندے ہن ڳل لڳ میکوں، روندا کفن نذیر ٻہوں لازہ رہیا۔ میکوں اے تاں ݙسا میݙا قصور کیا ہے؟ میکوں ساری زندگی رویندا رہ ڳئیں۔ وے میݙے بارے کر تے توں ڳالھیں الٹیاں تے غیریں کوں ونڄ تے ݙسیندا رہ ڳئیں۔ پا تے چھریاں توں تیز اکھ وچ تے پٹھے چھریں کوہیندا رہ ڳئیں۔ وے نذیر دے خون کوں رنگ سمجھ تے توں اپݨے کپڑے رنگیندا رہ ڳئیں۔